كنتو طلبتوني انني ندير لكم تمارين ديال الفرد المحروس رقم 2 بالنسبه للسنه الثانيه اعدادي خيار فرنسيه. دونك غادي تحاول تركز معايا مزيان حتى الاخير لا فيديو. اوكي. في هذه السلسله هذه جبنا تمارين ديال الدرس ديال البراكين والدرس ديال الزلازل. دونك حاولت نجيب لكم اهم التمارين اللي كيتعاودوا بزاف في الفروض غادي نخدموا عليها جماعه. دونك حاول تركز معايا حتى الاخر لا فيديو. في نفس الوقت تجيب واحد الورقه وستيلو باش تخدم معايا التمارين. قبل ما نخرج التمرين حاول تبوزي لا فيديو وتتاكد من الاجابه ديالك، عاد شوف الصحيح من خلال هذا الفيديو هذا. ملي تسالي هذا الفيديو هذا غادي نخلي لك روابط ديال مجموعه من التمارين الاخرى ديال نفس الدرس، يعني ديال الدرس ديال الزلازل والبراكين وواحد لابارتي ديال لي غوش ماغماتيك. دونك شوف انت فين راك واصل بالنسبه لكل مستوى. دونك ما نطولش عليكم، تلاقاو من بعد هذا الفاصل. نبداو على بركه الله بالاكزرسيس الاول، التمرين الاول. Alors ici vous avez un tableau. Donc vous devez classer les caractéristiques suivantes dans un tableau. Quelles sont ces caractéristiques? عندكم longue écoulement de lave, faible explosivité, lave fluide, riche en gaz, lave visqueuse, haute panache de cendres. عندكم ici un volcan effusif et un volcan explosif. إذن باش كيتميز البركان الانسكابي من خلال هاد الخصائص اللي كاينين هنايا. تري بيان. عنده واحد لونغ ايكولمون دو لاف، واحد التدفق كبير ديال اللافا. دونك غادي نكتب هنا لونغ ايكولمون دو لاف. فيبل اكسبلوزيفيتي، انفجاريه اللي هي ضعيفه. ولاف فلويد يعني لافا مائعه يعني كتسيل بسهوله. الوغ كو بالنسبه لو فولكان اكسبلوزيف اللي ريش اون غاز عنده واحد لا لاف كي فيسكوز لافا لزجه، وعنده واحد اون اوت باناش دو سوندر يعني الدخان كيرتفع في السماء لواحد المسافه اللي هي كبيره. دونك راهم تقريبا هنا بالترتيب. دونك الاولى والزوجه والثالثه غادي نديرهم هنايا، وهذوك اللي بقاو دوك الثلاثه اللي في الاخر غادي نديرهم في هاد لابارتي اللي هنايا. ندوزو ليكزرسيس الثاني. Ici vous avez un document 1 qui représente la partie supérieure du globe terrestre. كتبين الجزء العلوي ديال الكرة الأرضية. Premièrement, indiquez le nombre et la nature des plaques lithosphériques représentées sur ce schéma. شحال العدد ديال الصفائح اللي كاينين في هذا لو شيما. alors ها هي الأولى، ها هي الثانية، وها هي الثالثة. donc il y a 2 ou bien il y a 3 plaques lithosphériques. Préciser la nature de chaque plaque lithosphérique. غادي نحدد الطبيعة ديال كل صفيحة. alors هاد الزوج هادو بما انهم تحت المحيط ce sont des plaques océaniques. donc عندي 2 plaques océaniques، وهاد لا بلاك اللي هنا c'est une plaque océano-continentale. فهم هادي دونك كاين 3 plaques lithosphériques. Deuxièmement, nommer les structures géologiques indiquées par les lettres A et B. donc la lettre A, qu'est-ce qu'elle représente? donc هنا عندكم واحد la limite divergente entre les deux كاين ce qu'on appelle la dorsale océanique ou la dorsale médio-océanique. وهنا entre ces deux plaques كاين واحد la limite de convergente. donc il s'agit d'une zone de fosse océanique ou la zone de subduction. alors quelles sont les éruptions volcaniques qu'on trouve dans les deux zones? alors في لا زون A اللي هي لا زون دي دورسال اوسيانيك اللي كتعرفوا في الدرس، فكنلقى فيها دي زيرuptions effusives براكين انسكابيه نوتامون سون مارين كتكون تحت البحر. وهنا في لا زون B il est caractérisé par des éruptions explosives بركانيه انفجاريه في المناطق ديال التقارب، المناطق ديال التمر ولا لا سبدكسيون ولا لا فوس او بيان لي فوس اوسيانيك. ندوزو ليكزرسيس الثاني. هنا عندكم دي ديفينيسيون غادي نلقاو الكلمه المناسبه. une surface qui sépare ou bien qui sépare 2 enveloppes terrestres. دونك كاين اغلفه ديال الكره الارضيه سميت لا سيرفاس اللي كتفصل ما بين هاد الاغلفه هادي. très bien. donc discontinuité. un relief généralement conique par lequel s'échappe le magma. واحد التضاريس، واحد الجبل
كيكون مخروط الشكل كيخرج منه لو ماغما. Très bien, c'est tout simplement le volcan. Il représente 90% des roches volcaniques de la dorsale médio-océanique. Donc la croûte océanique, elle est caractérisée principalement par une roche qui s'appelle le basalte. Un magma après la perte de gaz. Donc le magma اللي كيفقد الغازات كنسميوه bien la lave. Une augmentation ou bien il augmente en fonction de la profondeur. Donc ce qui nous reste est la température. Donc ici vous avez un schéma, on va compléter en utilisant les termes suivants. عندكم 1 2 3 4 5 A, B, C. Donc A, B, C, ce sont des discontinuités, très bien. Ou من 1 حتى ل 5 ce sont des enveloppes du globe terrestre. Alors le globe terrestre القشرة الأرضية كتقسم ل 3 enveloppes, 3 ديال أغلفة. الغلاف الأول كيتسمى الليتوسفير اللي كنلقاو فيه لا كروت ولو مونطو. الغلاف الثاني كيتسمى لو مونطو والغلاف الثالث كيتسمى لو نوايو. alors رقم 1 هنا بما انه عطاوني هذا الجبل هذا دونك فرا الكلمه المناسبه هنا. très bien, c'est la croûte continentale القشره القاريه. 2 هنايا هذه اللي رقيقه هنا وصغيره سي تو سامبلومون لا كروت اوسيانيك. بجوج بهم الا جمعناهم غادي يشكلوا لا كروت تيرستر. 3 هذا كامل هذا كيتسمى لو مونطو. في لو مونطو سوبيريور اي لو مونطو انفيريور. دونك بما انهم عطاوني كامل هذا غادي نسميه لو مونطو. رقم 4 هنايا سي لو نوايو اكسترن النواة الخارجيه كي هي ليكيد. اي فينالمون نيميرو 5 سي لو نوايو انترن كي هي سوليد. ا هذا اللي هنا ا qui sépare la croûte par le manteau, c'est la discontinuité de Moreau. Généralement, qui est 35 km. B, qui est le manteau et le noyau externe, c'est la discontinuité de Gutenberg, qui se trouve généralement à une profondeur de 2900 km. Et la discontinuité qui sépare le manteau, ou bien le noyau externe et le noyau interne, il s'agit de la discontinuité de Lehmann à une profondeur de 5100 km. 5100 km. إذا في الدرس أيضا خصك تكون عارف بعض الوثائق اللي ممكن يتحطوا، بحال مثلا خصك تكون عارف يعني لا ليجوند ديال هذا الرسم هذا، فراه لو كراتير، فراه لا شوميني، فراه ايتترا. خصك تكون عارف هذا الأسماء المناسبة. خصك تكون قادر انك تحدد الاعماق اللي كتغير فيها السرعه ديال الموجات الزلزاليه، وتعرف ان هذا التغير هذا il s'agit d'une discontinuité. خصك تكون عارف هاد لي بروفوندور هذا دوك راه باينين جينيرالمون راكو درتوهم في الدرس، وتكون عارف السميات ديال هاد الموجات بي اس ال، وايضا فوقاش كتوصل كل موجه، الساعه اللي كتوصل فيها، كدير الاسقاط العمودي وكتقرا الساعه، وتكون قادر انك تحدد لو فوايي في هذا الرسم هذا، تحدد ليبي سونتر كي على لا فيرتيكال دو فوايي، وتعرف ان لانتونسيتي سيسميك il diminue en s'éloignant de l'épicentre. كتنقص شده ملي كنبعدوا على هذا ليبيسونتر. دونك غادي نخلي لكم في الوصف مجموعه من التمارين ديال نفس الدروس بالاضافه لواحد الفرض محروس، حاولوا تخدموه وصيفطوه لي في انستغرام اللي كيبان امامكم في الصوره. دونك حد موفق والى اللقاء.